بون زيد في اللون بون مي كيتو انا نخدم في المي ستاج كقفو عندي عدي طري بيان تو راه قلنا هذا كي مستعان بور نخدم دوزيام ستاج اسك ان شاء الله هذه يكفو افيك ان ماتش دو بوزيسيون انتر لي جوارنا كاكي دنيني الحمد لله لي ستاج كي كفا ان شاء الله بلا لي بليسير سي البليز امبورطون بور نو Ah, bien sûr, stage n'est pas pour Mzuaro. Après 7 mois sans compétition, on n'a rien fait, on n'a pas joué de match. Donc la charge, c'est la SOP. Le deuxième stage, il a gagné. Mais l'entraîneur, il est toujours confiné de ça. On a mis la réunion. Parce que Ujimara, il a mis la les joueurs, puisqu'il est confiné pour une semaine. Donc on connaît une salade, Inch'Allah, de Tizi Ouzo. وإيوا كنا دي بدو الخدمة ينس نكوني مفرحة طاس ميدي يوسا ميدي لحقا كا الكروب سونزو بلي ياسني نشكر شيخ مراد كارو في الخدمة يخدمي إذنا لي دو ستاج كيني نشكر ذا أن سي فاكس بريباراتور فيزيك نا يصطاف ميدي كالونيس حمري وياك ذا ماجيد اسني نعطيكم الصحة ونكوني ذا غنقلنا نتراجو بريباراتور فيزيك نا اون شيف رودولف وكل لي جوارني كي سون توجور لي طرونشي Bien sûr, le troisième stage est beaucoup plus sur le plan technique. Nous connaissons les joueurs qui ont joué à match amicaux à l'emplacement de la terre, à donner beaucoup de choses en l'aide. Et nous avons Inch'Allah préparé la saison. Inch'Allah, nous avons fait un peu de temps. C'est vrai, l'équipe a beaucoup de jeunes. C'est un avantage pour nous. باسكو ما يلينا طاس لي جان دينا في لي الخدمه اختراجو الخدمه طاس سونس بلي اذا عندنا لي زونسيان وذاك لي جوار ديكسبيريونس تعاوننا تكنا دي كونسين ان كنا قلنا هذاك وكنا خدم ان شاء الله نصفرح لي سيبورترنا بون كيني كي تزرم شوي جوار بولي فالون ديال لا ديفونس زعما لعبه ديال لاكس اريير دروا اريير غوش بون تافا ايمانيو بوكو بليس ديال لاكس سانسيرمون parce que maintenant les catégories que j'ai joué beaucoup plus dans l'axe, plus arrière droit, arrière gauche. Donc, en quinze gosses, j'ai gagné l'équipe. Nous allons terminer en deux. Je vais les gagner. Les supporters, nous, c'est une toujours de faire nous, à gagner le maximum. Et, inshallah, on évite tous les problèmes. Et, quand on se fera, inshallah, on se fera en fin de ليكيب بو لا بليبار كل لي جان الى قص صفرن في لنا عاونن نكوني اذا قلنا لنا هذا انا نخدم يا كنا تنصفر اون تيتر تقرا ديريكت التيت باسكو قال لنا هذه الديبيوت بريباراسيون زون زميرا نهضر في التيتر شي ثوره دونك كنا نختارج الخدمه مقرن افيك لي ماتش ان شاء الله ديفان اسك ديفان لوبجيكتيف نهار بوكو بليس